جیڑھے ویلے اپݨے بھیݨیں تے بھراویں نال الایا کرو، جیڑھے ویلے تساں ہمسائیں تے رشتہ داریں دے نال الایا کرو، جیڑھے ویلے دکاندار اپݨے گاہک نال الاوے یا گاہک اپݨے دکاندار نال الاوے، جیڑھے ویلے استاد اپݨے شاگرد نال الاوے، شاگرد اپݨے استاد نال الاوے، جیڑھے ویلے کوئی دوست اپݨے دوست نال الاوے، موبائل دی صورت اچ الاوے، کال دی صورت اچ الاوے، براہ راست الاوے یا لائیو الاوے یا آمنے سامنے الاوے یا جیڑھے انداز اچ ہی الاوے، اللہ قرآن کریم اچ آہدے، وقولوا للناس حسنا، لوکیں نال چنڳے الا الائے کرو، سوہݨی گفتگو کیتی کرو۔ اے میں اللہ دا آرڈر ہیوے، سوہݨے الا الیسو، معاشرہ سوہݨا تھیسی، سوہݨے الا الیسو، معاملات سوہݨے تھیسن، سوہݨے الا الیسو، حلقہ احباب اچ اضافہ تھیسی، سوہݨے الا الیسو، اللہ یار ودھا ݙیسی، سوہݨے الا الیسو، اللہ تہاݙے تعلق اچ اضافہ کر ݙیسی۔ اللہ دے قرآن دے ݙوجھے مقام تے غور کر، اے سورت دا ناں سورۃ النساء ہے، آیت نمبر 9 ہے۔ اللہ پاک نے خطاب کر کے فرمائے، فليتقوا الله وليقولوا قولا سديدا۔ واللہ کو ایک باری ݙیکھو میری طرف ذرا، جتنا تہاݙا مجمع ہے نا، اتنی تہاݙی حاضری محسوس نہیں پئی تھیندی۔ او حاضری محسوس گفتگو نال ہی تھیسی۔ پہلے عرض کر ڳیاں، سارا رولا کیڑھی شے دا ہے؟ ٻولو ذرا، تھوڑا جیہا میرے ݙیکھو۔ اللہ تعالیٰ نے قرآن، اے آیتاں ذرا یاد کرݨے جو، اے کتویں آیت پڑھدا پیاں؟ ٻولو یار، اے ولا میں سݨساں تہاݙے کے۔ اللہ تعالیٰ نے سورۃ النساء اچ فرمائے، فليتقوا الله، اے لوگو، تساں اللہ کے ݙر ونڄو۔ یا اللہ، کیڑھے مسئلے اچ؟ اللہ آہدے ایویں کرو، وليقولوا قولا سديدا۔ اے جیڑھیاں پٹھیاں ڳالھیں کریندے ہو، ݙکھیندے کجھ ہو تے مریندے کجھ ہو، ہاتھی کے دانت دکھانے کے اور کھانے کے اور، ایں نہ کیتا کرو۔ جݙاں جیڑھی بات کیتی کرو، سوہݨے الا الائے کرو، چنڳے الا الائے کرو۔ تہاݙے الاوݨ نال تہاݙا معاشرہ ٹھیک تھی سڳدے، تہاݙے چنڳے الا الاوݨ نال دشمنیاں مک سڳدن، تہاݙے چنڳے تے سدھے الا الاوݨ نال اللہ تہاݙیاں آپس دیاں نفرتاں مٹا ݙیسی۔ اللہ دے قرآن دا تریجھا مقام، ذرا رب دے قرآن تے غور کر۔ ہݨ جیڑھی آیت کریمہ پڑھدا پیاں، اے سورت دا ناں سورۃ النساء ہے، آیت نمبر 8 ہے۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے رشتہ داریں نال الاؤ، انہیں لفظیں کے پہلے اللہ پاک نے رشتہ داریں دا ذکر کیتا ہویا ہے۔ رشتہ داریں دا ذکر کرݨ دے بعد اللہ پاک نے تعلیم ݙتی ہے، لوگو، جیڑھے ویلے پھپھی زاد نال، چچا زاد دے نال، خالہ زاد دے نال، اپݨے رشتہ داریں دے نال الاوݨ لڳو، ول کیویں الاوݨے؟ وقولوا لهم، وقولوا لهم قولا معروفا۔ اللہ آہدے، جݙاں وی رشتہ داریں نال الایا کرو، چنڳا الا الایا کرو۔ کاوڑ آلے الا الاوݨ دی لوڑ نہیں، نفرت آلے جملے ٻولݨ دی لوڑ نہیں، زہر آلود گفتگو کرݨ دی لوڑ نہیں۔ اے ٹوکاں مار کے نہ الایا کرو، کہیں دے ہاں ساڑ آلے الا نہ الائے کرو۔ اوئے کہیں دی چھوٹی قد دی ٹوک نہ ماری کرو، کہیں دی غربت دا مذاق نہ اڑایا کرو، کہیں دی فقیری تے کہیں دے کالے پن، کہیں دی شکل کالی دیاں ٹوکاں نہ ماریاں کرو۔ جیکوں بݨائے رب نے بݨائے، رب دے بݨاوݨ تے رب دی بݨاوٹ تے رب دی تخلیق تے اعتراض کرݨ دی تہاکوں کوئی لوڑ نہیں۔ جݙاں وی زبان ہلائی کرو، جݙاں وی زبان ہلائی کرو، جݙاں وی الایا کرو، اللہ آہدے قولا معروفا، چنڳے الا الائے کرو۔ اے ترائے آیات بینات تھی ڳئے نی۔ اللہ جنہیں دے بارے آہدے جو چنڳے الا۔ چوتھے نمبر تے سورت دا ناں سورہ بنی اسرائیل، آیت نمبر 53۔ اللہ چوتھے نمبر تے قرآن دی آیت پیش پیا کرے۔ اللہ قرآن وچ بڑی پیاری بات فرمیندے۔ اللہ آہدے، وقل لعبادی یقولوا التی ہی احسن، ان الشیطان ینزغ بینہم، ان الشیطان کان للانسان عدوا مبینا۔ اللہ فرمیندے، میرے پیغمبر، میرے بندیں کوں آکھ ݙیو، وقل لعبادی، میرے بندیں کوں آکھ ݙیو، اے جیڑھی قوم دے وی ہن، جیڑھے بازار دے وی ہن، جیڑھے شہر دے وی ہن، میرے بندیں کوں آکھ ݙیو، یقولوا التی ہی احسن، انہیں کوں آکھ ݙیو کہ جݙاں وی الاون، سوہݨا الاون، بڑا سوہݨا الاون، ٻہوں سوہݨا الاون، احسن، یقولوا التی ہی احسن، اے ڈھیر سارا چنڳا الاون۔ انہاں دے معاشرے تے بڑا اثر پوندے، انہاں دے الا دی وجہ توں۔ انہیں کوں آکھ ݙیو، میرے محبوب، تساں تعلیم ݙے ݙیو، انہیں کوں آکھو جݙاں وی الایا کرن، چنڳا الایا کرن۔ اے رب دے قرآن دیاں چار آیتاں ہو ڳئن، جنہاں دا خلاصہ اے ہے، لوگو، جیڑھے مسلک دے وی ہو، جیڑھی قوم دے وی ہو، جیڑھی حیثیت دے وی ہو، ول میں اللہ دی تعلیم وچ چنڳے الا الاؤ، سوہݨی تے نرم گفتگو کرݨا تہاݙی ذمہ داری ہے، تہاݙے سارے مسئلے حل کر ݙیوݨ میں اللہ دی ذمہ داری۔ پچھلے تک میری آواز پہنچدی پئی ہے؟ کینجھے الا الاوݨن؟ مٹھے الا۔ اڄ دی اے محفل دا، جماعت اہل حدیث دے سٹیج دا، اہل حدیث دے طالب علم دا، تساں گفتگو کے ہی اندازہ لوائے کہ کتنی نرمی دی دعوت ہے۔ باقی بعد آلیاں چیزاں تہاکوں بعد ݙسیسوں، پہلے الا تاں مٹھا ہووے۔ اوں آکھیا، اوئے چاچا ݙیوایا، ڳڑ رکھی پئیں؟ اوں آکھیا، کوئی نہیں، دفع تھی، کوئی نہیں۔ اوں آکھیا، ٹھیک ہے، ڳڑ کوئی نہیں، کوئی مسئلہ نہیں، پر الا تے ڳڑ آلی کار۔ بندہ کم از کم الاوے تے شعور نال۔ نویں نکور شادی دے بعد چار پنج مہینے مسیں گزرن، بیوی کوں طلاق ݙتی اس، ایں زبان دا کھٹیا ہا۔ ابا اماں ناراض ہن زبان دی وجہ توں۔ میں جو وی ہاں، اگر میری گفتگو چنڳی نہیں تاں سمجھو میرا کوئی معاملہ وی ٹھیک ہے۔ اے پہچاݨ ہے بندے دے وقار دی، گفتگو دا چنڳا ہووݨا۔ کئی ہن ماشاءاللہ ایویں ہلیندے جو ہن، ہاں بھئی کیا بݨیا، صلح تھئی؟ صلح جو تھیوݨی ہئی۔ آہدے جی اسیں ول کٹھ تھیا ڳئے ہاسے، صلح تھیندی پئی ہئی، بس معاملہ نیڑے آ، دعا خیر دی آکھݨ آلے ہاسے، ݙتا ٻیٹھا او الا پئے، صلح وڳڑ ڳئی۔ اے صلح کئیں وڳاڑی ہے؟ الا نے۔ اے الا نے۔ اوہ سودا بݨ ڳیا پلاٹ آلا؟ آہدے جی آ بݨ ڳیا، بس ٹھپی ݙیوݨی ہئی تے معاملہ نیڑے آ۔ میݙے کہیں سکے کوں پتہ لڳے، اوں کوں فون چا کیتے، کوئی ستھرے الا چا الائنسی، پرلا مکر ڳئے۔ اے پلاٹ گھدا ہویا مکریے، کیڑھی وجہ توں؟ زبان دی وجہ توں۔ رشتے طے تھئے ہوئے مکرین، کیڑھی وجہ توں؟ زبان دی وجہ توں۔ اے چار آیات تہاکوں سݨائی ٻیٹھاں، ہک، ݙو، ترائے، چار۔ یاد کریندے ٻیٹھے ہو؟ انہیں ساریاں دا کیا خلاصہ ہے بھائی؟ کیا خلاصہ ہے؟ ہݨ کوئی نہ الیسی۔ مٹھے الا ہوون تے الاؤں۔ کئی وقت پتہ خوش تھئے، مولوی صاحب کیا کروں، مجبوری ہے، ساݙا سو الا ہے ایویں۔ ہتھوں منت تھپی ٻیٹھے ہوندے نے۔ انہاں کوں جو آکھیجے بس شعور نال الا، یار بس اے مجبوری ہے، ساݙا سو الا ہے ایویں۔ واہ بھئی واہ، تیݙا الا کیویں ایویں؟ توں الا ٹھیک کر تاکہ تیݙے مسئلے ٹھیک تھی ونڄن۔ اچھا، ہݨ پنجویں آیت قرآن دی سݨاواں یا تھک ڳئے ہو؟ ٻولو۔ تہاکوں گلے کے پتہ لڳدا پیا ہوسی، میں تہاݙے کے زیادہ تھکا ٻیٹھاں۔ بس میݙا ارادہ ہے میں کجھ چیزاں تہاکوں سݨاواں تے ول انشاءاللہ اللہ عمل دی توفیق ݙیوے۔ لیکن مرڑے، جیڑھی آیت کریمہ ہݨ پڑھدا پیاں، اے پورے بیان دا خلاصہ ہے، اے پورے جلسے دا خلاصہ ہے، اے پورے اسلام دا خلاصہ ہے۔ اگر اے آیت تیکوں سمجھ نہ آئی، تیں توجہ نہ کیتی، سمجھو توں جلسے تے آیا ہی کائنی۔ آکھو تاں سݨا ݙیواں، سݨا ݙیواں۔ یاد کریسو، آپس وچ الیسو تاں نہ، ایݙے اوݙے آپس وچ ݙیکھسو ہی نہ۔ پڑھاں آیت، علماء ڄاݨ ویسن، تہاکوں سمجھا ݙیساں۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمائے، سورت دا ناں سورت طٰہٰ، آیت نمبر 44، 16واں سپارہ ہے۔ جیڑھے ویلے فرعون جیڑھے ویلے فرعون نے ربوبیت دا دعویٰ کیتا ہویا ہئی تے اپݨے آپ کوں رب سݙیندا ہئی، اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام تے حضرت ہارون علیہ السلام کوں فرعون دی طرف بھیڄا۔ توجہ، نبوت دا تاج ݙے کے بھیڄا۔ اللہ پاک نے فرمایا، میرے پیارے نبیو، جی پروردگار، فرمایا، ونڄو فرعون کے، لیکن خیال کرائے، کلر والی آلیو سݨو، لیکن خیال کرائے، میکوں پتہ ہے فرعون میݙا دشمن ہے، میکوں پتہ ہے فرعون ظالم ہے، میکوں پتہ ہے فرعون مشرک ہے، میکوں پتہ ہے فرعون سرکش ہے، میکوں پتہ ہے فرعون باغی ہے۔ اوندی بغاوت دے باوجود، فرعون دے ظالم ہووݨ دے باوجود، فرعون دے سرکش ہووݨ دے باوجود، فرعون دے جھوٹے رب ہووݨ دے دعوے ہووݨ دے باوجود، جملہ آہدا پیاں۔ اوئے ایݙے ݙیکھو، او چاچا بزرگا، جملہ آہدا پیاں۔ اے میرے پیارے موسیٰ کلیم، جیلے میں جملہ مکاواں تے تہاکوں اشارہ ݙیساں، مجمع گونجے، پاکی اللہ دی بیان کرائے، کیونکہ اتھاں حق بݨدے۔ اللہ سوہݨے نے فرمایا، میرا پیارا کلیم، جی پروردگار، توں وی تے تیݙا بھرا ہارون وی، تساں ݙوہیں کوں میں اللہ دی تعلیم ہے، جیڑھے ویلے فرعون دے سامݨے ونڄو، چنڳے الا الائے، چنڳے الا الائے، مٹھے الا الائے۔ کتھاں لکھیا کھڑے؟ اذهبا إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى۔ اے میرے پیارے موسیٰ کلیم، جیڑھے ویلے سرکش فرعون دے سامݨے ونڄو، اے میں اللہ دی تہاکوں تعلیم ہے، اوکھے تھی کے نہ الائے، سدھے تھی کے نہ الائے، ذرا سختی اچ نہیں الاوݨا۔ وقولا له قولا لينا، چنڳے الا تساں چا الائے، ہدایت میں اللہ نصیب کر ݙیساں۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، شانِ قرآن، خطیب پاکستان قاری یاسین حیدر صاحب۔ جزاک اللہ خیر۔ لیکن نعرے دا جواب کوئی نہیں آیا۔ ہک بندے نعرہ ماریے، پنج ست بندے جواب ݙتے، باقی اوں چپ اچ نہیں۔ اے جیڑھے چپ ہن نا، انہاں کولوں سویرے ذرا آکھ چا ٻلی الاؤ، اے الیندے نہ تھکسن۔ اللہ دی تعریف کرݨ اچ، اے اصل چنڳی گفتگو تے ایہا ہے۔ ہک واری ول آکھو، نعرۂ تکبیر۔ نہیں مزہ آیا، پچھلے دوست بھرا وے۔ نعرۂ تکبیر، عظمت قرآن۔ سارے نہیں پئے لیندے یار، کم از کم اے ہوا کنے تے زیادہ تہاݙی آواز گونجے۔ عظمت اسلام، نعرۂ تکبیر، عظمت توحید، عظمت قرآن، عظمت حدیث، عظمت اسلام، عظمت صحابہ۔ اچی اچی آکھو، عظمت صحابہ۔ اے قرآن کریم دی پنجویں آیت آوی۔ میݙو ݙیہدے ہو ذرا میݙو۔ میں چپ کر ڳیا تاکہ سارے میݙو ݙیکھ گھنن۔ اے ہتھ ٻدھی ٻیٹھا ہے، اے ݙیکھو۔ میݙے دل دی ڳالھ، سٹیج والا وی ذرا میݙو ݙیکھسو، تساں وی۔ قربان تھیواں رب دی مہربانی تے، جیڑھا رب آہدے فرعون نال ہی نرم الاؤ۔ جیڑھا رب آہدے فرعون نال ہی نرم الاؤ، او ساکوں تہاکوں آپت اچ سختی دے الا دی کیویں اجازت ݙے سڳدے؟ جیڑھا فرعون نال ہی آکھے نرم الاؤ، او کتھاں آکھ سڳدے کہ پیو ماں نال اوکھے تھی کے الاؤ؟ واہ وے ربا، کتنا وݙا مہربان ہے۔ اللہ دے جیڑھے ویلے فرعون دے سامݨے ونڄو، چنڳے الا، سارا رولا گفتگو دا ہی۔ مٹھے الا۔ اپر پنجاب دے ہک علاقے دی میکوں بات یاد آئی ہے، ہک مسجد دا امام صاحب جلسہ رکھی پیا تے جلسے واسطے چندہ ودا منگدا تے ہک دکاندار کنے ڳئے جیڑھا نمازاں اتھاں پڑھدا پر امام صاحب کوں چنڳا نہ سمجھدا۔ امام صاحب اوندو ہی لڳا ڳئے بھئی دین دا کم ہے، ونڄݨا چاہیدا، نہیں چنڳا سمجھدا تاں کوئی ڳالھ نہیں۔ ایویں ونڄ کنے ہتھ اڄیسی، آکھیسی، محترم، میں بالکل چنڳا نہیں تیری نظر اچ، جلسے واسطے مسیت واسطے آیاں، تے اگر تھی سکے تعاون کر۔ او ایویں ہتھ جھلی کھڑا، دکاندار نے امام صاحب دے ہتھیں تے تھک سٹ ݙتی۔ کیا کیتوس؟ جیڑھے ویلے اوں اپݨا ایک کم کیتا نا غیر اخلاقی، امام صاحب نے کیا کیتا؟ او ݙوہیں ہتھیں تے مل کے اپݨے سینے نال لا کے ول ہتھ جوڑ کے آہدے، چلو اے تاں میݙا حصہ ہا، ہݨ اللہ دے گھر دا حصہ وی ݙے چھوڑو۔ بس ایہا جملے الاوݨ ہا، اوں بندے دے پیریں وچوں زمین نکل ڳئی ہے۔ اوں آکھیا، وے میاں پہلے میکوں معاف کر، پیریں ہتھ رکھے سی، رووݨ لڳ ڳئے۔ یکدم تھک دے بعد رووݨ تے معافی منگݨ دے معاملے چ اگر تبدیلی آئی ہے تے چنڳی گفتگو دی وجہ توں آئی ہے۔ الا چنڳے ہووے، سارے نمازی بݨ ویسن۔ ہݨ ہک بندہ کہیں کوں روٹی ݙیوے، آکھو، آؤ سئیں حضرت تناول فرماؤ، کتنا پیارا جملہ۔ ٻیا آہدے، آئے سئیں آؤ حضرت کھاؤ روٹی، تہاݙے واسطے حاضر ہے، کھاݨا کھاؤ سئیں، ساݙا دل خوش تھیسی۔ ٻیا ہک بندہ آہدے، آئے سئیں روٹی آئی لاتھی ہے، بس نڳل چھڑائے۔ فرق تاں ہے گفتگو وچ کہ کائنی؟ نڳل چھڑائے سئیں۔ قرآن دی ٻی آیت سݨدے ہو یا پنج کافی ہن؟ کافی ہن نا؟ شاباش، چنڳے بندے ہو، کافی ہن نا؟ اللہ تعالیٰ کافی ہن، ہتھ کھڑا کرو۔ چلو، اے تاں کہیں نہیں کیتا ہتھ کھڑا۔ چلو، اللہ تعالیٰ دے جیڑھے آہدے ہو نا قرآن دیاں ٻیاں آیتاں سݨاؤ، چلو ہتھ کھڑا کرو بھراوو، جزاک اللہ۔ ہݨ ݙیکھو میرے ذرا، اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، اے پنج آیتاں تھی ڳیاں نے، وقولوا للناس حسنا، فليتقوا الله وليقولوا قولا سديدا، وقولوا لهم قولا معروفا، وقل لعبادي يقولوا التي هي أحسن، اذهبا إلى فرعون إنه طغى، فقولا له قولا لينا۔ اے پنج آیتاں نی، چھیویں آیت کریمہ تے غور کر۔ اے سورت دا ناں سورت فاطر ہے، 22 سپارہ ہے، آیت نمبر 10 ہے۔ اللہ پاک نے فرمایا، من كان يريد العزة فلله العزة جميعا إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه۔ اللہ پاک نے فرمایا، دنیا کائنات والے ہو، عزت چاہندے ہو، عزت اللہ کریم دے کولوں ہے۔ تے ݙوجھی بات جیڑھی سمجھائی ڳئی ہے، او اے ہے، إليه يصعد الكلم الطيب، زمین کے آسمان تک فرشتے تہاݙی جیڑھی چیز چا کے اللہ کے پچین، اوندا ناں چنڳی گفتگو ہے۔ کیڑھی شے فرشتے چا ویندن؟ ٻولیندے نہیں۔ إليه يصعد الكلم الطيب۔ ایندا مطلب ہے چنڳے الا الیسو تاں کݙے پڄ ویسن؟ جیندے چنڳے الا ہیں۔ اچھا، پہلے چنڳے الا دا ذکر ہے، ول کیڑھی شے دا ذکر ہے؟ ول اللہ پاک نے فرمایا، والعمل الصالح يرفعه، عمل وی نیک پہنچدے، یعنی عمل دا ذکر بعد وچ ہے، پہلے چنڳی گفتگو دا ذکر ہے، یعنی عمل صالح بعد وچ بݨدا ہوندے۔ پہلے کیا؟ چنڳی گفتگو۔ چنڳی گفتگو ہووے تے حج عمل صالح، چنڳی گفتگو ہووے تے نماز عمل صالح، چنڳی گفتگو ہووے تے تلاوت عمل صالح، چنڳی گفتگو ہووے تے صدقہ عمل صالح۔ اللہ پاک نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمایا، اللہ دے ایمان والے ݙیکھݨ وے۔ اے کتواں نمبر ہے؟ ستواں۔ کتواں؟ ٻولو یار۔ ایمان والے ݙیکھݨ وے، جی اللہ ݙیکھݨ سے، اللہ دے آؤ تہاکوں میں ݙکھاواں، یا اللہ ݙکھا کیڑھے ہن؟ اللہ دے وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما۔ اللہ والا دے وإذا مروا باللغو مروا كراما۔ اللہ ٻئے مقام تے آہدے، والذين هم عن اللغو معرضون۔ اللہ دے جیڑھے اہل ایمان ہن، جیڑھے ویلے جاہلیں کوں ملن سلام کر کے ٹر پندن، بحث نہیں کریندے۔ اہل ایمان کون ہن؟ جیڑھے ویلے گزرن کہیں بیہودہ میٹنگ تے، بیہودہ مجلس کے، تاش دی مجلس لڳی پئی ہے، اے گیٹی دی مجلس لڳی پئی ہے، اے جوئے دی مجلس لڳی پئی ہے، جیڑھے ویلے لغو گفتگو والی مجلس کے گزردے پئے ہوون، مروا کراما، انہیں دی بیہودگی دا جواب نہیں ݙیندے، چنڳے انداز نال نال گزر ویندن۔ اللہ آہدے کامیاب بندے ݙیکھݨے نی کیڑھے ہن؟ والذین هم عن اللغو معرضون، قد افلح المؤمنون۔ کامیاب او ہن جیڑھے ایماندار ہن۔ اللہ نے انہاں دی تعریف کریندے کریندے فرمائے، کامیاب او لوگ ہن، والذین هم عن اللغو معرضون، جیڑھے بیہودگی دا جواب بیہودگی نال نہیں ݙیندے، ایویں منہ پھیر کے لڳے ویندے ہوندن۔ اے ست مقام تھی ڳئے نی۔ اٹھویں مقام تے غور کر، اللہ پاک نے اپݨے پیغمبر دے بیویاں کوں فرمایا، آ میرے نبی دیاں بیویاں، میں اللہ دی تہاکوں تعلیم ہے، تساں وی جݙاں الایا کرو، سوہݨے الا الائے کرو۔ یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ تساں وی جݙاں الاوݨے چنڳا الا الاوݨے۔ سارا دارومدار کیڑھی شے تے پیا؟ کتی آیتاں تھی ڳن؟ اٹھ۔ کتی؟ ٻولو یار۔ میں ولا چا سݨیساں، مڑ منڈھو۔ یاد رکھو، کتی آیتاں تھی ڳن؟ انہیں سارے اٹھ مقامات دا خلاصہ کیا ہے؟ گفتگو کیا ہووݨی چاہیدی ہے؟ ٻولو۔ اللہ آہدے گفتگو اینجھی چنڳی کر، جیویں حضرت ابراہیم اپݨے ابے آزر دے سامݨے گفتگو چنڳی کیتی کھڑے۔ نہیں سمجھ آئی؟ ابا دھمکیاں ݙیندا کھڑے، مار مار کے رجم کر ݙیساں۔ کیا کر ݙیساں؟ لأرجمنک واہجرنی ملیا، گھروں کڈھ چھوڑیساں۔ اوئے میاں، اللہ دا قرآن گواہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام کینجھا سوہݨا تے مٹھا الا الائے۔ آکھݨ لڳے نا، ابا جی، قال سلام علیک سأستغفر لک ربی، میں ویندا پیاں، تہاݙے حق دعا ہی کریساں، سلامتی ہووے۔ ہک لفظ دا وی جواب نہیں ݙتا۔ اللہ آہدے، جݙاں وی گفتگو کرݨی پووی اپݨے ابے اماں دے سامݨے یا الاوݨا پووی، ایویں الا جیویں حضرت ابراہیم اپݨے ابے دے سامݨے پئے الیندے۔ پیارے انداز نال الا۔ جیڑھے ویلے مٹھے الا الیسیں، اللہ تیرے سارے مسئلے حل کر ݙیسی، اللہ تیرے سارے معاملات ٹھیک کر ݙیسی۔ چنڳی گفتگو کر۔ قرآن گواہی ݙیندے۔ اللہ تعالیٰ نے ایہ بات سمجھائی ہے، فرمایا کہ جیڑھے ویلے جنتی لوگ جنت وچ پڄ ویسن، وہدوا الی الطیب من القول، انہیں جنتی بندیاں دا سب توں وݙا تحفہ جیڑھا میں اللہ انہیں جنتیاں کوں ݙیساں، او چنڳی گفتگو دی توفیق عطا کر ݙیساں۔ چنڳی گفتگو دی جیکوں توفیق ݙیساں، سمجھو اے میری طرفوں تحفہ ہے۔ قرآن کریم دی آخری آیت نویں تہاݙے سامݨے پڑھدا پیاں، ڈھیر بات لمبی نہیں سے کرݨی۔ اللہ تعالیٰ نے فرمایا، جیڑھی آیت میں خطبے اچ پڑھی ہے، او سݨینا تے بات ختم۔ سارے جواب ݙیو ذرا، میرا تھوڑا جیہاں سینہ ٹھرے۔ گفتگو کینجھی ہووݨی چاہیے؟ ٻولو میرے بھائیو، گفتگو، ٻولو، ٻولو۔ مٹھے الا الاؤ، مٹھے۔ معاشرے اچ مٹھاس پیدا تھی، چنڳے الا الاؤ، سوہݨے بݨو، بااخلاق بݨو۔ اگر کہیں کوں دعوت وی ݙیوݨی ہے نا حکمت نال، فرمایا، ادع الی سبیل ربک بالحکمۃ۔ اڳوں کیا فرمایا؟ والموعظۃ الحسنۃ، والموعظۃ الحسنۃ۔ سوہݨی سوہݨی، مٹھی مٹھی گفتگو، وعظ سوہݨا ہووے تاکہ بندے قریب تھیون۔ سݨ ذرا آیت کریمہ آخری۔ اللہ تعالیٰ نے فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ ایماندارو، جݙاں وی الا الایا کرو، سدھا سوہݨا صاف الایا کرو۔ پہلا فائدہ اے تھیسی، یصلح لکم اعمالکم، اللہ تہاݙے معاشرے کوں ٹھیک کر ݙیسی۔ ݙوجھا فائدہ اے تھیسی، اللہ پاک تہاکوں جنت نصیب کر ݙیسی۔ آخرت اچ اللہ جنت ݙیسی، دنیا اچ اللہ تہاݙے مسئلے ٹھیک کر ݙیسی۔ بڑا مسئلہ ہی وی گفتگو دا۔ او جیویں ہک مائی آئی نا، مائی آئی تے او عورت جھیڑا لیندی آئی، تے جیندے نال جھیڑا لیندی آئی، او پچھے لڳی ڳئی حضرت صاحب تے، پیر صاحب تے۔ آکھݨ لڳی، پیر صاحب، میکوں کوئی تعویذ ݙیو، سݨے سے تہاݙا تعویذ ہک ٹک ہوندے، تاکہ میݙے نال نہ کوئی جھیڑا نہ لاوے۔ ہک عورت ہے، بڑی جھیڑا لیندی ہے۔ اوں آکھے، تعویذ ݙیندا پیاں، لیکن ایکوں گھول کے پیوݨا نہیں، تے ٻدھݨا وی نہیں۔ توں ایں تعویذ کوں جیڑھے ویلے تیرے نال فلانی مائی جھیڑا لاوے، تیں ݙندیں ہیٹھ چا رکھݨا ہے۔ کتھاں رکھݨا ہے؟ ݙندیں ہیٹھ۔ کتھاں رکھݨا ہے بھائیو؟ ݙندیں ہیٹھ تے منہ بند کر ݙیوݨے۔ جتی مرضی او مندے کڈھی راہوے نا، تیں منہ نہیں کھولݨا، جواب نہیں ݙیوݨا۔ اگر تیں جواب ݙتا، جے تعویذ پیا تلے ڈھائے، تے ول تیݙے اتے اللہ رسول ناراض تھی ویسی۔ اوں آکھے، میݙی توبہ توبہ، میں بھاویں کجھ پئی آکھے، میں کائنا الیساں۔ گھر ڳئی، تعویذ چا ڳئی، روز دا معمول ہوندے، جھیڑا کوئی مسئلہ ہے کیا؟ فجر نال ناشتہ پکا کے، تھاں شاں دھو کے، بیبیاں ماواں ساݙیاں ول ٻیاں کیڑھے کم دیاں ہوندیاں۔ دیگر تک ایہو تونگڑوں بھی کیتا۔ کیا خیال ہے؟ سارا ݙینہہ ہک ݙوجھے کوں مندے کڈھسن، شام کوں مغرب توں پہلے ولا صلح ہی تھی ویندی ہے۔ پتہ کیویں؟ ایویں ٹر پوسی خواہ مخواہ ݙیراݨی دے گھر۔ ادی تیرے گھر مونگری آئی ودی ہے ساݙی۔ او ایویں یا کہنا۔ ادی میں پچھݨ آئی ہامی، ساݙی چنگیر گم آئی، تیرے گھر آئی ودی ہے۔ ایویں چنگیر مونگری دے بہانے وت کٹھیاں تھی ڳیاں۔ وت سویرے جیڑھے ویلے اساں ٻاہر ہوٹل تے ڳئے، انہیں وت پنگا پا ݙتا۔ کیا خیال ہے؟ اے تاں روز دا جھیڑا ہوندے۔ او تعویذ گھن آئی۔ بھئی میکوں جیڑھے ویلے او مندے کڈھسی، میں ݙندیں ہیٹھ چا ݙیساں تے آپے رولا ختم۔ تے اوندی عادت ہے، جیڑھے او کم کر کے فارغ تھئی ہے، اوں دیوار اتے منہ کیتے تے وت شروع تھی ڳئی ہے۔ اے ہݨ جلدی جلدی ݙندیں اچ تعویذ چا پاتے سی، او مندے کڈھدی کھڑی ہے، اے ݙند پیندی پئی ہے۔ بھئی ہݨ میں اگر منہ کھلیندی ہاں، تعویذ ڈھاندے، تعویذ ڈھاندے، خدا رسول ناراض تھیندے۔ ہݨ کیا کراں؟ بالآخر اوکوں نوہریں آکھے، وے اماں ݙیکھ تاں سہی، شودی کائنی جواب ݙیندی پئی، مندے کائنی کڈھدی پئی، توں چپ چا کر۔ او کڈھیا سی گھنٹہ مندے، چپ کر ڳئی، جھیڑا لائے سی مک ڳئے۔ اڳلے ݙینہوار ادھا گھنٹہ ایویں، ٻئے ݙینہوار 10، 15 منٹ ایویں، چوتھے ݙینہوار رولا ہی مک ڳئے۔ ساریاں آکھے، وے کیوں کجھ آہدی ہیں، شودی جواب تیکوں ݙیندی ہے بھلا؟ آخر سر چٹ تھیا، جھیڑا مکا۔ ککڑ ڳولے سی ہک تکڑا اصیل، بھئی حضرت دا نذرانہ ݙے آواں، تعویذ ہک ٹک ݙتے سی، جھیڑا مک ڳئے۔ واہ واہ واہ۔ ٹر پئی ہے ککڑ چا کے، حضرت جی، منیا منایا پیر ہیں بابا۔ اوں آکھے، کیویں؟ تعویذ نہ ݙتا ہامی؟ جی ہاں۔ پھاپھل مائی ول جھیڑا نہیں لایا؟ اوں آکھے، تعویذ چاتی ودی ہیں؟ جی ہاں، چاتی ودی ہاں، سانبھی ودی ہاں۔ آکھیا وی خدا رسول ناراض تھی ویندے، میں قابو کیتی رہ ڳیا۔ اوں آکھے، اُرتے کر۔ تعویذ اوندے سامݨے کھولے سی، مݨی ودی ہئی چاندی اچ، او کھولے سی، ول ورقہ جیڑھا ہا او کڈھے سی۔ پیر خود جیں تعویذ ݙتا، اوں کاغذ ݙکھائے، ہک نقطہ ہی کائنا لکھیا پیا، صاف کاغذ ہا۔ اوں آکھے، ہائے ہائے، بھلا ہووی، جھیڑا وت کیوں مکے؟ پرچی جو ݙتی۔ اوں آکھے، جھیڑا تعویذ نال نہیں مکا، جھیڑا تیݙے ٻوتھے بند کرݨ نال مکے۔ ہݨ تہاکوں سمجھ آ ڳیا۔ بندہ چپ چا کرے، من صمت نجا، اللہ اوکوں نجات نہیں ݙیندے۔ اچھا بھئی، ہک برا ہے، میں وی اوندے نال برا تھیواں۔ ہک اگر میݙے نال کوڑیندا پئے، میں اوندے نال کوڑیجاں۔ ہک میݙے نال زیادتی کریندا پئے، میں اوندے نال زیادتی کراں۔ ول فرق کیا رہیا؟ اوئے اپݨے آپ وچ حوصلہ رکھیا کرو تے چنڳے الا الایا کرو۔ تہاݙے چنڳے الا وی تہاݙی طرفوں جواب ہن، تہاݙے چنڳے الا تہاݙی طرفوں دفاع ہن، چنڳے الا تہاݙی، انشاءاللہ چنڳے الا اے پرلے دی شرمندگی دا ذریعہ بݨسن، تہاݙی عزت دا ذریعہ بݨسن۔ اچھا، ہک ٻئی ڳالھ ݙساں، پستول، بندوق، کلاشن دا ݙتا ہویا جیڑھا زخم ہے نا، اے علاج نال چھٹ ویندے، لیکن زبان نال ݙتا ہویا زخم مردے دم تک نہیں وی چھٹدا۔ سوچ سمجھ کے الایا کر۔ نبی سئیں فرمائے، چنڳے الا الایا کرو، اگر میݙے امتی ہو تاں۔ من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت۔ اڄ دی بزم دا خلاصہ ہے کہ ساکوں سوہݨے الا عام کرݨے چاہیدن۔ اللہ ساݙے اتے رحمت عام کر ݙیسی۔ وآخر دعوانا ان الحمد للہ۔ عبداللہ خان گلا میرا منہ ٻیٹھا۔ ہک تاں میں شاعر نمی، اکثر میکوں شرمندہ کریندن بھئی نظم سݨاؤ۔ کتھائیں کتھائیں، کݙاہیں کݙاہیں چلو ہوندے، ہر جلسے تے، ہر تقریر تے اچھا نہیں لڳدا بندہ۔ کیا خیال ہے بھئی؟ اے تے شعراء دا کم ہے، جیڑھے شاعر ہن، نظماں پڑھدن حضرات، اے انہاں دا کم ہوندا۔ تے ہݨ نہ پڑھوں تے ولا پچھے او اڳلے سال تک فون نہیں وی کریندے۔ اے ہے چنڳی گفتگو دے ݙسݨ دا انداز۔ ہک بندے دی ڳالھ میں ہک جا تے نہیں منی، او ݙوجھا سال ہے میں نال الویندا نہیں۔ یعنی ساݙا جیڑھا علاقہ ہے نا، بلوچکی طبیعت، کہیں دی مس کال آئی ہے نا ساݙو، اساں جواب نہیں ݙتا، سمجھو سال پورا بندہ تہاݙے متھے نہ لڳسی۔ کیوں؟ آکھے جی اکڑیج ڳئے، مس کال دا جواب ہی نہیں ݙیندا۔ ہݨ قہر وات توں وی کیا کرے بندہ، منیندے ہیں وی نہیں سے بچدے، منیندے ہیں، نظم پڑھدے ہیں، کئی لوگ اعتراض کرن، سئیں نظماں وت کݙوں شروع کر ݙتن وے، نہیں سے پڑھدے، ول ہو سڳدے ٹکر ہی نہ پچھن۔ ہک جلسے والے دی میں ڳالھ نہیں منی، جلسے دے بعد گھنٹہ پورا ٻیٹھا رہ ڳیا، او نیڑے نہیں لڳا۔ اوں آکھیا ہݨ گھر ٹکر ونڄ کھوسی، ایندا چیتا جا تے ہوسی، کیویں فرمائشاں نہیں منی۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، روز قیامت میلے تھیسن، سڄݨو ہݨ کرلاوو نا، ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نا۔ منی وینداں حکم الہی، منی وینداں حکم الہی، ہر ہک توں مکلائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اے اللہ، جنہاں دوستاں نے پروگرام ترتیب ݙتے، بھائی راشد صاحب، بھائی عبداللہ جعفری صاحب، راشد جعفری صاحب، اللہ انہاں دوستاں دی محنت قبول فرما۔ یا اللہ، اساکوں عمل کرݨ دی توفیق عطا فرما۔ جیڑھے جیڑھے بندے چل کے آئن، سب دا چل آوݨ قبول فرما۔ جیڑھے علماء کرام تشریف فرما ہن، اللہ سب دی تشریف آوری کوں مبارک بݨا۔ یا اللہ، جو بیمار ہن، شفا عطا فرما۔ یا اللہ، جو بیمار ہن، شفا عطا فرما۔ یا اللہ، جنہاں دے بارے درخواست کیتی ڳئی ہے یا جنہاں دے بارے نہیں آکھ سکیا ڳیا، اللہ توں بہتر ڄاݨدا ہیں، سب بیماراں کوں شفا عطا فرما۔ یا اللہ، جیڑھے لوگ فوت ہو ڳئے، انہاں دی مغفرت فرما، مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما، بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ، ساݙے اتے اپݨی رحمت فرما۔ یا اللہ، ساݙی دعا قبول فرما، مظلومیں دی مدد فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا